ہلے۔ یا اللہ خیر۔ کو نہیں نکالیں گے یہاں سے تو کرے گا کیا؟ یہ بتا میرے کو۔ ہاں، ہݨ ݙس، ہݨ پھسیا نہیں۔ بھائی جان، میݙا آخر تے انت فیصلہ ہے، میکوں ݙے ٹھیک نہ، میں منہ کر ویساں۔ یار، کہیں پاسے پتے منہ کر ونڄے۔ موٹر وے کہیں پاسے منہ کر ویسے، کھوہ ہے، کھوہ۔ عقل۔ پاݨی وے۔ تیکوں ڳالھ سمجھ کونی آندی پئی؟ رک، میکوں اپݨے دوست کوں سݙاݨ ݙے، توں ایویں کونا سمجھسیں۔ ہیلو ادا، یار ایݙے تاں آ یار، تھوڑا میٹر تھی ڳیا ہے۔ ہاں، جلدی آؤ۔ A few moments later. کیا تھی ڳئے؟ یار، تے ݙیکھ، میں سویر دا تنگ کیتے۔ کون ہے؟ ایندی جرات کیویں تھئی ہے؟ وہ ایندا وی دوست آ ڳیا۔ ہاں، بھائی، بھائی، بھائی۔ بس، ہوا نکل گئی۔ ڳالھ ݙسا میکوں۔ جیڑھے ویلے اپݨے جسم وچ 70% پاݨی ہے، تے جیڑھے سٹ لڳدی ہے، ول خون کیوں نکلدے، پاݨی کیوں نہیں نکلدا؟ ادا، ایں بھڑوے دے سر تے پاݨی چڑھ ڳئی۔ نکل آ، جیویں آ نا، تیکوں میں آہدم جو کو نہر دے وچ سٹ ݙیوں، ہوں ٹائم چنڳا رہ ونڄے ہا۔ او ویسے ماما لڳدی۔ ہلے۔ یا اللہ خیر، کیا ٹھیک ہے؟ اے، خدا دا ناں ہے، اللہ دا ناں ہے یار، آ گھن۔ ایݙے مار ساکوں، آ گھن، مار۔ ہاں۔ توں مار۔ بہت تلے تو کو مرے نہ وے۔ نہیں سݨدے پئے ہیں، تھوڑا کے کیتا ہی؟ یار، کمرے چ وڑیاں، زورو قطار روندی پئی۔ اچھا۔ ٹکا تے روندی پئی۔ کیوں؟ میں پچھم کیوں پئی روندی ہیں؟ آکھے ایݙی گرمی ہے، زورو قطار دی گرمی ہے، میں مر ویساں۔ ڳالھ تاں ٹھیک ہے۔ ڳالھ تاں ٹھیک ہے۔ کہ اللہ والی، جے توں مر ڳئی نا، تیݙے نال میں وی مر ویساں۔ اتھے میرے کول چول وڄ ڳئی ہے۔ کیڑھی؟ میں کنوں پچھے، توں کیندے تے مر ویسیں؟ آکھے میں تاں خوشی نال مر ویساں۔